Mevla Teala'ya sonsuz şükürler olsun. Elhamdülillah. Yine sıhhatimizi, afiyetimizi verdi. Sizlerle buluşturdu elhamdülillah. Ne güzel ya. Niçin buluştuk? Rabbim için buluştuk. Resulullah sünnetinde buluştuk. Mukabele için buluştuk. Kur'an aldığım için buluştuk. O yüzden güzel insanlar, kıymetli insanlar, insan çok şükretmeli ya. Başka nice nice şeyler için buluşma olabilirdi ya. Her şeyi bir kenara it, sadece Allah için buluşmak. Ne kadar güzel ya. O yüzden güzel insanlar, kıymetli insanlar, bu işe şükür gerekir. Rabbim nankörlükten hepimizi muhafaza etsin. İyi ki varsınız diyorum. Ramazan-ı Şerif sizlerle gerçekten çok hoş oldu, güzel oluyor, bereketli oluyor elhamdülillah. Mevla Teala inşallah sonuna kadar da aynı istikamette, hatta daha da zirvesiyle, daha da zirvesiyle, daha da güzelliğiyle inşallah vazifelerimizi hakkıyla tamamlamayı ve en zirveyi de yakalamayı hepimize ikram etsin, ihsan etsin. Eyyâmen mâdûdât ifadesini unutmayın ama. Bu çok önemli. Bunu devamlı hatırlatmak istiyorum. Çünkü sayılı günler. Bak bugün 8'i okuyacağız. Düşünebiliyor musun yani? Akıyor yani. Gerçekten akıyor. Sizinle her şey akıyor maşallah. Güzel akıyor elhamdülillah. Allah'ın razı olduğu şekilde akıyor. Şükürler olsun. Birbirimize şahitlik yapacağız. Ne kadar büyük nimet. Ahiret kardeşi, ahiret şahitliği. Ne kadar büyük nimetler. O yüzden Rabbim hepinizden razı olsun. Bu arada tabii özel mesaj atan abilerimiz, kardeşlerimiz, dostlarımız, büyüklerimiz var elhamdülillah. Rabbim hepinizden razı olsun. Sağ olun, var olun diyorum. İyi ki varsınız diyorlar onlar. Ben de sizler için aynı şeyi söylüyorum. İyi ki sizler varsınız. Yani sizler olmasaydınız, sizler takip etmeseydiniz biz nereye okuyacaktık bu işi? Demek ki elhamdülillah iyi ki sizler varsınız ki Rabbim de elhamdülillah bu nimeti bize verdi. Kıymetini bilenlerden olmayı Rabbim hepimize ikram etsin, ihsan etsin. Bugün inşallah 8. cüzü okuyacağım size. Tabii her gün takibinde olan, mukabele takibinde olanlar bilirler. İnşallah peşinden bir aksilik olmazsa, şu ana kadar bir aksiliğimiz yok. Günün cüzünden ayetleri okumaya çalışacağız. Ondan sonra da inşallah sizden gelen suallerin cevaplarını vermeye çalışacağız. Bu şekilde tamamlamış olacağız. Mukabeleyi dinlerken de şuna dikkat edersek, bir sünnet yerine getiriyoruz. Peygamberimiz sallallahu aleyhi ve sellem ile Cibril-i Emin'in meydana getirmiş olduğu, evet, Ramazan-ı Şerif'te özellikle meydana getirmiş olduğu, Peygamberimiz okuyor, Cibril-i Emin dinliyor ve bu şekilde karşılıklı bir mukabele anlayışını, elhamdülillah o sünneti yerine getirmiş oluyoruz. Bununla beraber de Mevla Teala bizi takip ediyor. Rabbim takip ediyor. Rabbim takip ettiği şuur, hassasiyeti evinde bir yakalamış olsan, evin feyiz, bereket, güzellik, tatlılık dolar, taşar. Şeytanlar bağlanmış. Nefis oruçla beraber teskin olmuş. Evet, feyiz, bereket akar, akar, akar. O yüzden Rabbim inşallah feyziyle, bereketiyle, güzelliğiyle olayı tamamlamayı nasip etsin. Bu arada tabii okurken dedim ya, daha önce de söylüyorum. Eğer akıntı güzelse, güzel akıyorsa maşallah demeyi unutmayın. Akmazsa zaten maşallah demeye gerek yok zaten. Kendisi maşallahlık olmuş demektir. Onu da söylemeye ihtiyacı hissediyorum. Bir de boğazlarım için dua biliyorsunuz inşallah. Bütün azalarım için olsa da olur da ama hiç olmazsa boğazlarım için inşallah. Çünkü şu anda özellikle Ramazan-ı Şerif'te ses çok lazım. Rabbim hepinizden razı olsun. Peki bugün 8. cüzü inşallah okumuş olacağız. Mevla Teala hepinizden razı olsun. Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون
وَكَذَٰلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ يُوحِي بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ زُخْرُفَ الْقَوْلِ غُرُورًا وَلَوْ شَاءَ رَبُّكَ مَا فَعَلُوهُ فَذَرْهُمْ وَمَا يَفْتَرُونَ ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم وإن تضع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون أما كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله الله أعلم حيث يجعل رسالته سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون يا معشر الجن والإنس لم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين ذلك إن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون
وَلِكُلِّنِ دَرَجَاتٌ مِّمَّا عَمِلُوا وَمَا رَبُّكَ بِغَافِلٍ عَمَّا يَعْمَلُونَ وَرَبُّكَ الْغَنِيُّ ذُو الرَّحْمَةِ إِنْ يَشَأْ يُذْهِبْكُمْ وَيَسْتَخْلِفْ مِن بَعْدِكُم مَّا يَشَاءُ كَمَا أَنشَأَكُم مِّن ذُرِّيَّةِ قَوْمٍ آخَرِينَ إِنَّمَا تُوعَدُونَ لَآتٍ وَمَا أَنتُم بِمُعْجِزِينَ قُلْ يَا قَوْمِ اعْمَلُوا عَلَى مَكَانَتِكُمْ إِنِّي عَامِلٌ فَسَوْفَ تَعْلَمُونَ مَن تَكُونُ لَهُ عاقبة الدار إنه لا يفلح الظالمون وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم بما كانوا يفترون وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا وإن يكن ميتة فهم فيه شركاء سيجزيهم وصفهم إنه حكيم عليم قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده ولا تسرفوا إنه لا يحب المسرفين ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين ثمانية أزواج من الضأن اثنين ومن المعز اثنين قل أذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين ومن الإبل اثنين ومن البقر اثنين قل أذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن يضر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون
فَاِنْ كَذَّبُوكَ فَقُلْ رَبُّكُمْ ذُو رَحْمَةٍ وَاسِعَةٍ وَلَا يُرَدُّ بَأْسُهُ عَنِ الْقَوْمِ الْمُجْرِمِينَ سَيَقُولُ الَّذِينَ أَشْرَكُوا لَوْ شَاءَ اللَّهُ مَا أَشْرَكْنَا وَلَا آبَاؤُنَا وَلَا حَرَّمْنَا مِنْ شَيْءٍ كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون أن تقولوا إنما أنزل الكتاب على ضائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين أو تقولوا لو أن أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمره من الله ثم ينبئهم بما كانوا يفعلون من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين قل أغير الله يبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون
وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. سورة الأعراف مكية. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم صاد. كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. قال ما منعك إلا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. قال أنظرني إلى يوم يبعثون. قال إنك من المنظرين. قال فبما أويتني لأقعدن لهم صراطك المستقيم. ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. قال اخرج منها مذءوما مدحورا لما تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. وقاسمهما إني لكما لمن الناصحين. فدلاهما بغرور. فلما ذاق الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة. وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون.
Ya beni Adem la yeftinennekum eşşeytan kema ahraca ebeveykum minel cenneti yenzi'u anhuma libasahuma liyurihuma sevatihima innehu yarakum huve ve kabiluhu min haythu la teravnehum inna cealne eşşeyatine evliya lillezine la yu'minun ve izâ faalû fâhişete qâlû vecedna aleyhâ âbâna vallâhu emarana biha kul innallâhe la ye'muru bil فحشاء أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بداكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون يَا بَنِي آدَمَ خُذُوا زِينَتَكُمْ عِنْدَ كُلِّ مَسْجِدٍ وَكُلُوا وَاشْرَبُوا وَلَا تُسْرِفُوا إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ قُلْ مَنْ حَرَّمَ زِينَةَ اللَّهِ الَّتِي أَخْرَجَ لِعِبَادِهِ وَالطَّيِّبَاتِ مِنَ الرِّزْقِ قُلْ هِيَ لِلَّذِينَ آمَنُوا فِي الْحَيَاةِ الدُّنْيَا خَالِصَةً يَوْمَ الْقِيَامَةِ كَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ لِقَوْمٍ يَعْلَمُونَ قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أينما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين قال ادخلوا في أمم قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء يضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون يا
وَنَادَى أَصْحَابُ الْجَنَّةِ أَصْحَابَ النَّارِ أَنْ قَدْ وَجَدْنَا مَا وَعَدَنَا رَبُّنَا حَقًّا فَهَلْ وَجَدْتُمْ مَا وَعَدَ رَبُّكُمْ حَقًّا قَالُوا نَعَمْ فَأَذَّنَ مُؤَذِّنٌ بَيْنَهُمْ أَلْعَنَةُ اللَّهِ عَلَى الظَّالِمِينَ الَّذِينَ يَصُدُّونَ عَنْ سَبِيلِ اللَّهِ وَيَبْغُونَهَا عِوَجًا وَهُمْ بِالْآخِرَةِ كَافِرُونَ وَبَيْنَهُمَا حِجَابٌ وَعَلَى الْأَعْرَافِ رِجَالٌ يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة سلام عليكم لم يدخلوها وهم يطمعون وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ناساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم ليذركم ولتتقوا ولعلكم ترحمون فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين
قَالَ يَا قَوْمِ لَيْسَ بِي سَفَاهَةٌ وَلَكِنِّي رَسُولٌ مِنْ رَبِّ الْعَالَمِينَ أُبَلِّغُكُمْ رِسَالَاتِ رَبِّي وَأَنَا لَكُمْ نَاصِحٌ أَمِينٌ أَوَعَجِبْتُمْ أَنْ جَاءَكُمْ ذِكْرٌ مِنْ رَبِّكُمْ عَلَى رَجُلٍ مِنْكُمْ لِيُنْذِرَكُمْ وَاذْكُرُوا إِذْ جَعَلَكُمْ خُلَفَاءَ مِنْ بَعْدِ قَوْمِ نُوحٍ وَزَادَكُمْ فِي الْخَلْقِ بَسْطَةً فَاذْكُرُوا آلَاءَ اللَّهِ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين فأنجينا والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبواكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه قالوا إنا بما أرسل به مؤمنون قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون فعقروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابدين وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به
Âmenû billezî ursiltü bihî ve dâifetün lem mü'minû fasbirû hattâ yahkumallâh beynenâ ve huve hayrul hâkimîn. Sadakallâhul azîm. Subhâne rabbike rabbil izzeti ammâ yasifûn ve selâmün alel murselîn. Velhamdülillahi Rabbil alemin. Mevla Teala'ya sonsuz şükür olsun. Elhamdülillah. Ne güzel ya. Değil mi? Aktı gitti be. Oh. Maşallahlar diyorsunuzdur çünkü çok güzel aktı maşallah. Oh. Bir mukabeleden zevk alıyorsan, bir mukabeleden gerçekten haz alıyorsan, lezzet alıyorsan anlayacaksın ki o öyle akıp gitmiştir yani. Öyle başlamasıyla. Buradaki kardeşlerimi takip ediyorum ben. Burada maşallah. Kardeşlerim çok kıymetli, çok değerli. Hepsinden Rabbim razı olsun inşallah. Oturdukları gibi tek nefes dinliyorlar. Yani demek bu akıyor demektir yani. Yoksa insan burada bir sağa çevirir, bir sola döner, bir işte bilmem ne yapar ya. Yüzünü ekşitir, kalbi kırır, şey yapar filan, kalbi oynar. Kalbi oynasa zaten bizim kalp direkt ne yapar, bağlantı kurar. O yüzden dolayı anlıyorsun ki elhamdülillah böyle kardeşlerimizle beraber o öyle akıp gidiyor be elhamdülillah. Sayenizde Mevla Teala feyzi bereket ediyor. Niye? Sayenizde. Çünkü siz aşkla, şevkle, zevkle, muhabbetle takip ediyorsunuz. Allah da diyor ki alın size feyzi bereket güzelliği. Akıp gidiyor elhamdülillah. En son bir enişte geldi içeriye. O zaman bir dikkat edilirsiniz bir ufak böyle bir duraklama oldu. Ama sonra o da baktı akıntı güzel, o da akıntı kapattı. Bu da işin muhabbetiydi. Enişte ben Orhan Yüzükçü beyefendiye diyorum biliyorsunuz. Burada FMTV ekranlarında FMTV yöneticisi biliyorsun kendisi. İşin başındaki. Niye enişte diyorsun diye sorarlarsa çünkü benim eniştem, kıymetli eniştem biraz kızıyor bana biliyor musun? Diyor ya diyor benden başkası niye enişte diyor diye. Şimdi bu enişte yani bu sen söyle evleneceği zaman kız tarafı bizim hocamızdı. Elhamdülillah. Onun ailesi de şöyle dediler ki sen söyle hocam ne derse o. Git hocaya, kızı hocadan isteyeceksin dediler. Babası var, annesi var. Onlar da çok saygılı insanlar, kıymetli insanlar. Ama kızı hocadan isteyeceksin dediler. Bu enişteye öyle dediler yani. Tabii biz enişteyi daha önce tanımıyoruz. Ondan sonra geldi. Bir baktım bir de geldi işte biliyorsunuz dedi orada. Ondan sonra dedim ki bak iki tane şartım var dedim. İki şartı dedim eğer yapacaksan dedim sorun yok. Ne dedi? Çok bilmiştir kendisi. O zaman ya şimdi. O zaman öyleydi yani şimdi. O şimdi öyle bakıyor şimdi benden ne iki tane şartım var diye ya. Bununla benden ne isteyecek? Kaç kilo altını isteyecek, bilmem ne yapacak artık ne düşünüyorsa. Dedim ki birincisi dedim, beş vakit namaz isterim dedim yani. Beş vakit namazın var mı senin dedim. Ondan sonra dedi ki ben de efendiden dersliyim dedi. O zaman efendi aslında meğer ders almış. Efendiden dersliyim ne demek? Beş vakit namazı zaten kılıyorum demektir. Yani ne kadar acayip bir ifade görüyor musunuz ya? İkincisi dedim, kızımızın dedim çarşafını dedim koruyacaksın. Kendisi memur biliyor musunuz? O yüzden dolayı çarşafı koruyacaksın dedim yani. İkisine söz alınca ondan sonra kendi ailesinin de çarşaflı olduğunu duyunca yani kız annesini ve diğer aileden, efratlarından onu duyunca bu sefer elhamdülillah biz rahatladık. Yani beş vakit namaz sonra ne istemişim? Beş vakit namaz bir de çarşaf. Ondan sonra sen söyle. Ben dedim, ben sana kız veririm dedim. Ha kaç para maaş alıyorsun bilmem ne hiç sormadım. Bak burada yüzü burada. İşte kızı nasıl geçirdireceksin, nasıl geçirdireceksin? Niye? Çünkü beş vakit namaz, çarşaf şerif. Sen bunları korudun mu Allah da seni korur. Bak. Ve Allah da onu korudu. Şükürler olsun. Sonra ne oldu? Bak şükürler olsun. Yok şükür olsun elhamdülillah diyelim. Şükür olsun ne sıkıntı biraz artara gidelim diye. Altı çocuk sahibi oldu. Şükür olsun. Yok elhamdülillah diyelim.
Her gün artacaksa Allah bilir de. 6,5 sayı var. Kızlarının yaşı gelenlerin hepsi çarşafı şerife girdi. Hepsi hafız oldu. Hepsi Kur'an medresimizde okuyor elhamdülillah. Gördün mü sen? Niye? İşte o gün 5 vakit namaz ve çarşafı şerifi kuracaksın. Bu sözü verdi. Allah da onu yaptı bak. Cehennem bataklığında korudu onu elhamdülillah. O yüzden güzel insanlar öyle. Yanlış anlıyorsun, ben bunu hayatını anlatmak için şey yapmadım da. Yani konu buraya aktığı için söyleyeceğim yani. O yüzden arayacağımız ne yapacağız biz? Bir, 5 vakit namaz arayacağız. 2, tesettür arayacağız. Eğer 5 vakit namazı tesettürü ararsak, sen bunları korursan Allah da seni korur. Çoluğunu çocuğunu korur. Muhafaza eder. Ve elhamdülillah yürürsün. Rabbim nankörlükten onu da beni de bütün Müslümanları da korusun inşallah. Amin. Nankörlük yok. Çok kıymetli çünkü bunlar yani. O yüzden güzel insanlar lütfen be. Siz de kızınız için, çocuklarınız için arayacağınız maddeyi unutmayın. Bak, 5 vakit namaz, tesettür. 5 vakit namazı, tesettürü korursan Allah seni korur. Çoluğunu, çocuğunu korur. O yüzden işte onu, o yüzden işte diyorum ben şimdi kız verdik ya ona şey öyle. Oradan işte kaldı ağzımızda. Yoksa benim eniştem gerçekten hakikaten çok kıymetli bir eniştem. Allah kendisinden razı olsun. Ama aynı şekilde kız kardeşim de öyle maşallah diyorum. Oo, 10 numara bir kız kardeşim var. Şükürler olsun. Eniştem de tabii işte hep biliyorsun tencere kapak meselesi ama bununla birbirini buluyorlar. Kıymetli olursan kıymetli olursun işte. Şükürler olsun. Rabbim derecelerini artırsın. Hepsi muhafaza etsin. Peki şimdi aslında konuya gelelim. Şimdi bırak hayat hikayeti anlatmayı da bizim konumuz ne bugün? Bugün konumuz ne biliyor musunuz? Adem Aleyhisselam ile Havva annemizin yapmış olduğu duayı beraber yapacağız. Malum biliyorsunuz Mevla Teala Adem Aleyhisselam'ı cennette yarattı. Ekeminden de Havva annemizi yarattı. O konuya girmiyorum. Uzun bir konu. Oraya girmiyorum. Yarattı. Cennette yaşıyorlar. Cennet çok güzel. Cennet çok güzel. Harika. Mevla Teala her şeyden istifade edebilirsiniz dedi. Ama bir ağaçtan yemeyeceksiniz dedi. Bir ağacın dışında her şeyden yiyebilirsiniz dedi. Her şeyden istifade var. Her şeyden yiyorlar. Şeytanı da biliyorsun laf dinlemedi diye, itiraz etti diye. Bak itiraz etti diye ne yaptı? Kovdu Mevla Teala. Cennetten kovdu. Şeytan cennete giremiyor ama kapısına geliyor. Kapısından vesveseyi yine veriyor. En son şu ifadeyi kullandı. En son. Orada bir öyle az bir devam eden bir şey değil. Çok devam etti de. En son وَقَاسَمَهُمَا اِنِّي لَكُمَا لَمِنَ النَّاصِحِينَ Bugünkü dersimizde var biliyorsunuz. Allah üzerine yemin etti. Ben size nasihat ediyorum dedi. O ağaçtan yerseniz ebedi cennette kalacaksınız. Ebedi kalacaksınız. Tabii cennet çok güzel. Çok güzel olduğu için orada kalmak istiyor Havva annemiz. Adem Aleyhisselam. Havva annemiz bu sefer bu ifadeye Allah üzerine emin olunca dedi ki ya Adem dedi ya. Daha o güne kadar Allah üzerine emin duymamış. Kimden duyacak? Kimse yok. Dedi ki ya Adem dedi ya. Adem Aleyhisselam'a. Bu cennet çok güzel ya. Burada kalsak dedi ya. Allah üzerine yemin ediyor dedi ya. Bu sefer Adem Aleyhisselam'ı da ikna edince tak ki ağaçtan yediler. Ve çırılçıplak kaldılar. İncir yapraklarını üzerine aldılar bu sefer. Tabii çırılçıplak olunca. Şimdi rüyalarda bazı insanlar, bazı kardeşler çırılçıplak görür kendisini. Niye? İşte o günah meselesiyle alakalı yani. Adem Aleyhisselam'la alakalı söylemiyorum ifadeyi. Dikkat edin. Kendinle alakalı söylüyorum. Ondan sonra çünkü o bir imtihan da olacaktı. Olması gerekiyordu. Dünyaya inmemiz gerekiyordu. Bunlar bir takdirdi en netice. O yüzden dolayı. Mevla Teala güzelliklerini bildirecekti.
Nefsimizi terbiye ettirecekti. Kemalatlarını bildirecekti. Nice mükemmellikler bildirecekti. Zat-ı Pak Sübhanes bildirecekti. Bunların hepsi olması lazımdı. O yüzden dünyaya gelinmesi lazımdı yani. Uzun konuşuyor. Oralara girmiyor. Ama Havva annemiz ciddiye indi. Adem Aleyhisselam Hindistan'da ve Serendip Adası'na indi. Aralarında çoğu uzun mesafe var. Dünyada hiçbir şey yok. Birbirini bulma şansları çok zor. Nasıl bulacaklar birbirlerini? İki kişi. Biri sonra, biri sonra. Zorluk büyük. Çok ağladılar. Rivayetler değişik. İşte 100 sene, 200 sene, 300 sene ifadeleri kullanılıyor. Birbirini bulmak için yani. En son Arafat'ta Cebeli Rahmet'i buluştular. Rahmetlerinde yani. Ama nasıl buluştular? Şu dua yapınca buluştular. Gelin biz de inşallah bu duayı öyle bir içten yapalım ki biz de günahlarımızdan arınmış Mevla ile buluşma. Mevla ile buluşma güzelliğini yakalayalım be. Mevla ile barışık olma güzelliğini yakalayalım. Mevla Teala'yı memnun etme güzelliğini yakalayalım inşallah. Ve şu ifadeyi kullanlar. Hadi hep beraber söylüyorsun, siz de söyleyin. Rabbena zalemna enfusena ve in lem tağfir lena ve terhamna lenekunenne minel hasirin. Nasıl demişler? Rabbena, ey bizim Rabbimiz. Zalemna enfusena, biz nefislerimize zulmettik. Yani o ağaçtan yememeliydik ya Rabbi. Aynı şey biz ya Rabbi be. Biz bu haramlara düşmemeliydik ya Rabbi. Adem Aleyhisselam'la Havva annemizi nasıl affettiysen, ne olur Allah'ım bizi de affeyle. Ve illem tağfirlena, şayet sen bizi bağışlamazsan, ve terhamna, bize acımazsan, ya Rabbi sen bizi bağışlamazsan, bizi acımazsan, lenekunenne minel hasirin, husrana uğrayanlardan oluruz, ziyana uğrayanlardan oluruz, perişan olanlardan oluruz. Ya Rabbi be, o gün Adem Aleyhisselam'dan Havva annemizden nasıl kabul ettiysen bugün de bizden öyle kabul eyle Allah'a. Günahlarımızı affedip seninle barışık yaşamayı, seninle beraber yaşamayı, seninle ya Rabbi her anımızı geçirebilmeyi hepimize ikram eyle, ihsan eyle. İyi ki varsınız diyorum. Şimdi kısa bir ara, ondan sonra sizden gelen suallerin cevabını vermeye çalışacağız. Rabbim hepinizden razı olsun. Sağ olun, var olun.